ڪنهن ڏاهي جو قول آهي، چوڻي آهي انهي جي، حقيقت به آهي ته هيء ننڍڙي مختصر زندگي ۽ انهي ۾ محبتن ڪرڻ جي لاء وقت گهٽ آهي زندگيء ۾ ته خبر ناهي نفرتون ايڏيون ڪيئن ٿو انسان پالي، انهي جي لاء وقت ڪيئن ٿو ڪڍي. اهڙو ئي هڪڙو تاثر آهي، هي منهنجو غزل آهي ۽ محبتن جي ڦهلاء لاء سوچيم ته انهن سٽن کي مان پنهنجي حصي ۾ ضرور ورجايان، توهان تائين پهچايان. محبتن جو سفر ضروري آ. روشنين جو سفر ضروري آ. محبتن جو سفر ضروري آ. ڀنور پوپٽ حسين وڻڪاريون، ڀنور پوپٽ حسين وڻڪاريون، موسمن جو سفر ضروري آ. روشنين جو سفر ضروري آ. محبتن جو سفر ضروري آ. واهيرن جي وٺين تي باک پڳي. واهيرن جي وٺين تي باک پڳي. زندگين جو سفر ضروري آ. زندگين جو سفر ضروري آ. بيهي رهندا سنوارجي ويندا. بيهي رهندا سنوارجي ويندا. وڪرن جو سفر ضروري آ. وڪرن جو سفر ضروري آ. انهيء کان اڳ جو بدگمانيون وڌن. انهيء کان اڳ جو بدگمانيون وڌن. ڀروسن جو سفر ضروري آ. ڀروسن جو سفر ضروري آ. ٻه روپيا جهولا روشنيون ٿيٽر. ٻه روپيا جهولا روشنيون ٿيٽر. سرڪسن جو سفر ضروري آ. سرڪسن جو سفر ضروري آ. هي مصرعو آهي ٿورو سمجهڻ وٽان آهي. اوهين ساڃاهه وند آهيو، سوچيم ته اوهان سان هي مصرعو به شيئر ڪيان. ماڻهوء ڪڍ پاڇو، سج ٻنهين جي پٺيان. ماڻهوء ڪڍ پاڇو، سج ٻنهين جي پٺيان. هن ٽنهين جو سفر ضروري آ. هن ٽنهين جو سفر ضروري آ. محبتن جو سفر ضروري آ. هڪڙو احساس آهي اسان جي سماج جو ئي آهي انسان جو ئي احساس آهي جيڪا وني آهي ان جو جڏهن گهر وارو گذاري ويندو آهي ته ان کي عدت ڪاٽڻ ضروري هوندي آهي. ائين هي غزل لکندي احساس تري آيم، سوچيم ته ان کي به لکي وٺان. ودوا ور جون يادون وداع ڪري، وڌوا ور جون يادون وداع ڪري، عدتن جو سفر ضروري آ، عدتن جو سفر ضروري آ. واهه جي ڪڙ ڊسڙ ۽ ليسوڙيون، واهه جي ڪڙ ڊسڙ ۽ ليسوڙيون، فطرتن جو سفر ضروري آ، فطرتن جو سفر ضروري آ. مل بوائلر گگهو ججهون پتون، مل گگهو بوائلر ججهون پتون، محنتن جو سفر ضروري آ، محنتن جو سفر ضروري آ.